بریک ءَ چہ پد شمارا وش اتک کنیں۔ انچو کہ ما گپ کنگ ءَ اتیں کہ مرچیگی مئے ٹاپک پیشترا ما گپ کتگ کہ آئین توکا ترمیم کہ بئیگ ءَ آئی بابت ءَ درستانی ویوز ما چارتا۔ نی ما گپ کنیں اے سیگمنٹ تہا کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ سرا کیس کہ بیتا، ایف I R, پدا کراچی ایئرپورٹ ءَ دارگ، پدا ایشی ءَ چہ آئی نیمگا چہ کہ پٹیشن فائل کنگ بیتا ہائی کورٹ سندھ ءِ تہا، آئی ءِ چے سینیریو اے، آئی ءَ چے اود ءَ لوٹتا، پروٹیکشن لوٹتا، ہراسمنٹ بیتا یا جو ایف I R king بیتا، ایف I R ءِ کواشمنٹ ءِ گپ بیتا، ہمشی بابت ءَ گپ کنیں۔ اے وہد ءَ مئے گوما ہمراہداری کنگ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ نیمگا چہ کہ وکیل کنگ بیتا، ہما کہ اے کیس ءَ پروسیڈ کنگ ءَ، ہمائی گوما گپ تران کنیں۔ آ چارے بابت ءَ چیشتی محمد جبران ایڈوکیٹ ما گپ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، آپ کو خوش آمدید کہتے ہیں پروگرام میں۔ سر، جیسے کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ جو ایک سوشل ایکٹیوسٹ بھی ہیں اور کافی ایکٹیو بھی رہتی ہیں، اور آپ کیا سمجھتے ہیں کہ ان کے خلاف، ان کو جو ایئرپورٹ پہ روکا گیا، پھر جو ایف I R کی گئی، وہ ایف I R کس نوعیت کی تھی؟ ذرا آپ بریف کریں گے ہمیں؟ دیکھیے، میرے خیال میں یہ زیادتی ہوگی اگر ہم صرف ڈاکٹر ماہ رنگ بلوچ کو as a social activist define کریں۔ یہ ہمیں ماضی قریب کے اگر ہم مطالعہ کریں تو ہمیں نظر آتا ہے کہ وہ ان کو ایک رہنما کے طور پہ بلوچستان کے نوجوانوں نے تسلیم کیا ہے، ایک رہبر کے طور پہ۔ ان کی کال کے اوپر لاکھوں لوگ جمع ہوتے ہیں، ان کو سننے کے لیے ہر جگہ ہزاروں کا مجمع لگ جاتا ہے، اور وہ ایک بہت اہم بات کر رہی ہیں کہ آئین اور قانون کے مطابق امن کی راہ پہ چلتے ہوئے وہ تمام تر بلوچ عوام کے لیے عزت نفس، انسانی حقوق، خود مختاری کی بات کر رہی ہیں۔ اور یہ پہلی بار نہیں ہے کہ ان کو کسی ایف I R کا نشانہ بنایا گیا ہے۔ بلوچستان کے اندر ان کے حوالے سے متعدد ایف I R کٹ چکی ہیں۔ آپ کو پتہ ہے کہ ان کے ایک پرامن مظاہرے پہ اسلام آباد میں واٹر کینن بھی چلائی گئی تھی، ان کو زد و کوب بھی کیا گیا تھا، ہراساں بھی کیا گیا تھا، ڈیٹین بھی کیا گیا تھا۔ تو میں اس کو اسی سلسلے کی کڑی سمجھتا ہوں کہ پہلے جب انہوں نے 7 اکتوبر کو امریکہ جانا تھا ایک ایسے ایونٹ میں شرکت کے لیے جہاں ان کو دنیا کے 100 انفلوئنشل ترین اگلی نئی جنریشن کی نسل کے لیڈرشپ میں آئیڈینٹیفائی کیا گیا تھا، ریکگنائز کیا گیا تھا، تو ان کو ایف آئی اے حکام نے ایئرپورٹ پہ غیر قانونی طریقے سے روکا، کیونکہ جس وقت ان کو روکا گیا، ان کا نام کسی بھی قسم کی نو فلائی لسٹ یا ایگزٹ کنٹرول لسٹ یا پروویژنل نیشنل آئیڈینٹیفیکیشن لسٹ یا پاسپورٹ کنٹرول لسٹ میں نہیں تھا۔ اور ان کی فلائٹ مس کرنے کے بعد جب ان کو ان کا پاسپورٹ دے دیا گیا، تو پھر میرے خیال میں ریاست نے یقینی بنایا کہ بھئی، ہم بار بار تو شاید اس طرح غیر قانونی طریقے سے نہیں روک سکتے، تو ان سے ان کا پاسپورٹ ہی چوری کر لیا جائے، ضبط کر لیا جائے غیر قانونی طریقے سے۔ تو جب وہ ایئرپورٹ سے باہر نکلی، ان کو پولیس نے انٹرسپٹ کیا اور ان سے ان کا موبائل اور ان کا پاسپورٹ چھین کے فرار ہو گئی۔ یہ بھی ایک عجیب کارروائی ہے کہ پولیس نے ڈاکوؤں کا رول ادا کیا اس سینیریو میں۔ اس حوالے سے ڈاکٹر ماہ رنگ صاحبہ نے ہماری توسط سے پہلے سندھ ہائی کورٹ سے رجوع کیا اس ہراسگی کے خلاف اور اپنے پاسپورٹ کو لوٹانے کے خلاف۔ ایف I R جو ہوئی ہے، یہ جو ایئرپورٹ پہ روکنے کے بعد ایف I R درج کی گئی ہے یا پہلے سے کسی ایف I R میں نامینیٹ کیا گیا ہے؟ میں اسی کی طرف آ رہا تھا کہ پہلے ہم نے ہائی کورٹ میں پٹیشن فائل کی اور پھر اس کے بعد چونکہ ایئرپورٹ تھانے کی پولیس نے پولیس کی اس غیر قانونی اقدامات کے خلاف ہماری ایف I R کاٹنے سے انکار کر دیا، تو ہم نے ملیر کی ڈسٹرکٹ عدالت کے اندر 22A کی اپلیکیشن لگائی کہ ہماری ایف I R کاٹی جائے۔ یہ اس کے رد عمل کے اندر 11 اکتوبر کو ایف I R کاٹی گئی۔ میں جس واقعے کا آپ سے ذکر کر رہا ہوں، وہ 7 اور 8 اکتوبر کا ہے۔ تو اس کے رد عمل میں کہ قانونی چارہ جوئی کر رہی ہیں ماہ رنگ صاحبہ، تو میرے خیال میں ایک ان کو ہراس کرنے کے لیے اور دوسرا ایک فرضی دہشت گردی کے مقدمے میں نامزد کر کے اس کو بہانہ بنا کے ان کا نام آفیشلی طور پہ کسی نو فلائی لسٹ ڈالنے کے اندر اس کو جواز بنایا گیا اس ایف I R کو کاٹ کے۔ تو اس کے حوالے سے ہم نے پھر پیر کے روز سندھ ہائی کورٹ سے رجوع کیا اور سندھ ہائی کورٹ نے پہلی ہی فرصت کے اندر یہ تمام تر معاملات اور واقعات دیکھتے ہوئے، اس کا نوٹس دیکھتے ہوئے احکامات جاری کیے کہ یہ جو ایف I R 11 اکتوبر کو قائد آباد تھانے میں ڈاکٹر ماہ رنگ بلوچ کے خلاف رجسٹر ہوئی ہے، اس کو ہم سسپینڈ کرتے ہیں۔ نہ اس ایف I R کے چلتے ان کے خلاف کوئی کارروائی ہوگی، نہ ان کو اریسٹ کیا جائے گا، نہ کوئی اور ایڈورس ایکشن ان کے خلاف لیا جائے گا۔ اور دوسرا، حکومت کو انہوں نے ایک ہفتے کا ٹائم دیا کہ جو ان کے پاسپورٹ اور موبائل کو چھین کے چوری کیا گیا ہے، اس حوالے سے حکومت آ کے اپنا جواب دے۔ جی۔ اچھا سر، یہ جو آپ نے سندھ ہائی کورٹ میں پٹیشن لگائی ہے، صرف اور صرف کواشمنٹ کے حوالے سے لگائی جو ایف I R ہوئی ہے، یا اس میں پروٹیکشن اور ہراسمنٹ بھی ہے؟ جیسے کہ میں نے ابھی ذکر کیا کہ ہم نے پاسپورٹ کو لوٹانے کے خلاف ساتھ ساتھ ہراسمنٹ سے پروٹیکشن کی بھی ایف I R لگائی ہے اور عدالت نے وہ بھی احکامات جاری کیے ہیں کہ ہمیں ہراساں نہ کیا جائے۔ جی۔ اچھا سر، اس میں ہراساں تو اب آپ کیا سمجھتے ہیں کہ حکومت کی طرف سے جو موقف آیا ہے وہ کیا آیا ہے کہ ان کو جو روکا گیا تھا اس میں کیا پروسیڈنگ ہوئی ہے؟ حکومت کی طرف سے تو جی موقف جو ہے وہ متوقع ہے کہ وہ پیر کے روز آئے گا، مگر اس تناظر کے اندر چونکہ آپ کو پتا ہے کہ بلوچ یکجہتی کمیٹی کے ساتھ ڈاکٹر ماہ رنگ کے ساتھ ایک دوسری روح رواں سمی دین بلوچ بھی ہیں۔ سمی دین بلوچ کا جو کیس ہے وہ سندھ ہائی کورٹ میں تقریباً ایک ماہ سے زیر التوا ہے۔ اس ایک ماہ کے اندر تین بار موقع دیا حکومت کو بتانے کے لیے، چونکہ سمی دین کو بھی اسی طرح ایئرپورٹ پہ روکا گیا تھا، ان کو ٹریول نہیں کرنے دیا تھا، وہ برسلز جا رہی تھیں۔ تو تین پیشیوں کے اوپر حکومت کی طرف سے کوئی جواب نہیں آیا۔ یعنی کہ ان کو یہ تو پتا ہے کہ ہم نے کس کو روکنا ہے، مگر اگر قانون یا آئین کے مطابق روکا جاتا تو وہ دیری کیوں لگاتے اور عدالت کو آ کے فوراً جواب دے دیتے۔ تو مجھے لگ رہا ہے کہ ڈاکٹر ماہ رنگ کے حوالے سے بھی حکومت جو ہے وہ راہ فرار اختیار کرے گی اور عدالت کا بھی وقت ضائع کرے گی اور عدالت کے صبر کا امتحان لے گی۔ جی۔ اچھا سر، یہ جو ایف آئی اے کی ٹیم نے یا جو باقی پولیس اہلکار ہیں، انہوں نے جو روکا تھا، انہوں نے ریزن کیا بتایا تھا کہ کیوں روکا جا رہا ہے؟ مطلب صرف فلائٹ کو ڈیلے کرنے کے لیے اس لیے روکا جا رہا ہے یا کوئی اور بھی ریزن بتائے تھے؟ بس یہی ریزن تھا کہ آپ کو ملک سے باہر جانے کی اجازت نہیں ہے۔ کیوں نہیں ہے، اس کے بارے میں انہوں نے کچھ نہیں آگاہ کیا۔ اچھا، مطلب کوئی ایسا ریزن نہیں ہے صرف ملک سے باہر نہ جانے کی۔ تو سر، اگر ہم ایسے قانون کے اندر ہر انسان کو آزادی حاصل ہے کہ وہ ٹریول کر سکتا ہے، جا سکتا ہے، آ سکتا ہے، کہیں پہ بھی جا سکتا ہے، تو آپ کیا سمجھتے ہیں کہ یہاں پہ ہیومن رائٹس کی وائلیشن نہیں ہوئی؟ دیکھیے، آمد و رفت جو ہے، فریڈم آف موومنٹ جو ہے، یہ آپ کا بنیادی حقوق ہے آئین کے اندر۔ اور یقینی طور پہ جب آپ کسی بھی غیر قانونی طریقے سے، کسی بھی غیر آفیشل طریقے سے کسی انسان کو ٹریول کرنے سے روکتے ہیں، تو اس کا پرپز یہی ہوتا ہے کہ اس انسان نے تو کوئی قانون نہیں توڑا، مگر یہ ہمارے مزاج کے مطابق نہیں چلتا۔ ریاست نے آئین کے مطابق چلنا ہے، ریاست نے ارباب اختیار کے مزاج کے مطابق نہیں چلنا۔ تو شاید ڈاکٹر ماہ رنگ بلوچ کا واحد جرم یہ ہے کہ وہ ارباب اختیار کے مزاج کے مطابق کام نہیں کرتی۔ جی سر، آپ کیا سمجھتے ہیں کہ یہ جو ڈاکٹر ماہ رنگ بلوچ صاحبہ کی طرف سے جو پٹیشن لگائی گئی ہے سندھ ہائی کورٹ میں، تو آپ کیا سمجھتے ہیں کہاں تک آپ کو یقین دہانی مل سکتی ہے کہ ان کو پروٹیکٹ بھی کیا جائے گا اور جو ایف I R ہے وہ تقریباً کواش کی جائے گی؟ دیکھیے، یہ اس بات کا تو مجھے بہت حد تک یقین ہے کہ سندھ ہائی کورٹ انصاف کرے گی اس مقدمے کے اندر۔ یہ ایف I R ویسے بھی ایک ایسے سیکشن کے تحت کاٹی گئی ہے، سیڈیشن کے 124 اے کے، جس کو پچھلے سال لاہور ہائی کورٹ نے معطل کر دیا تھا، اسٹرک ڈاؤن کر دیا تھا اور کہا تھا کہ 124 اے جو ہے وہ ایک غیر آئینی شق ہے پاکستان کے تعزیرات میں۔ تو اس لیے جب وہ کوئی قانون، کوئی جرم اب ایگزسٹ ہی نہیں کرتا اور اس جرم کے تحت ایف I R کاٹی جائے تو وہ ایف I R ویسے ہی وائڈ ایب انیشو ہوتی ہے۔ تو ہم تو ایف I R کی کواشمنٹ ایکسپیکٹ کر رہے ہیں، ساتھ میں ہم یہ بھی ایکسپیکٹ کر رہے ہیں کہ کسی بھی قسم کی ٹریولنگ کے اوپر بندش نہیں ڈالی جائے گی۔ اس حوالے سے ماہ رنگ بلوچ صاحبہ نے اسلام آباد ہائی کورٹ سے وکیل ایمان مزاری کے ذریعے رجوع کیا ہے، اس پہ بھی عدالت نے ایک ہفتے کا ٹائم حکومت کو دیا ہے۔ جہاں تک پاسپورٹ لوٹانے کی بات ہے، ہمیں خدشہ یہ ہے کہ پولیس یا ریاست آ کے جواب دے گی کہ جی ہم نے تو ایسی کوئی کارروائی نہیں کی، ہم نے ان کا پاسپورٹ نہیں چوری کیا۔ کیونکہ دیکھیے، جب یہ پاسپورٹ چوری ہو جائے گا تو پھر نیا پاسپورٹ ایشو بھی پاکستان کی حکومت ہی کرے گی۔ اور جیسے کہ آپ نے دیکھا کہ پہلے ڈاکٹر سمی دین بلوچ کو جو ہے بہت زیادہ پریشانی ہوئی پاسپورٹ حاصل کرنے میں۔ اسی طریقے سے بلوچ یکجہتی کمیٹی کی ایک اور روح رواں ہیں بیبو بلوچ، ان کا بھی جو ہے اس وقت پاسپورٹ ان کو ایشو نہیں کیا جا رہا اور کہا جا رہا ہے کہ ان کا نام کسی نہ کسی قسم کی کنٹرول لسٹ کے اندر ہے۔ تو ڈاکٹر ماہ رنگ بلوچ کو بھی میرے خیال میں ہراساں کرنے کے لیے اور پاسپورٹ کی فیسلٹی جو ان کا فنڈامنٹل رائٹ ہے ڈینائی کرنے کے لیے یہ پاسپورٹ ان سے چھینا گیا ہے۔ جی۔ اچھا سر، ڈاکٹر ماہ رنگ بلوچ صاحبہ جو ابھی اسلام آباد کی طرف گئی ہیں تو وہاں بھی اسی کیس کی کڑیاں وہاں پر جڑ رہی ہیں کہ اس کو فیس کرنے کے لیے وہاں بھی گئی ہیں؟ دیکھیے، چونکہ ایف آئی اے ایک وفاقی ادارہ ہے اور ایئرپورٹ جو ٹیریٹری ہوتی ہے وہ وفاقی ڈومین میں آتی ہے، پاسپورٹ بھی وفاقی حکومت ایشو کرتی ہے اور اگر کسی کا نام ایگزٹ کنٹرول لسٹ میں ہے تو وہ بھی وفاقی حکومت ڈالتی ہے۔ تو اور اسلام آباد جو ہے وہ ایک فیڈرل کانسٹیٹیوشنل کورٹ ہے اپنے تئیں، تو اس لیے انہوں نے اسلام آباد ہائی کورٹ سے رجوع کیا ہے اس حوالے سے، کیونکہ تمام تر جو محکمے ہیں جنہوں نے بندش پیدا کی ہے ان سب کے ہیڈ کوارٹرز اسلام آباد میں ہی ہیں۔ جی، بہت بہت شکریہ سر آپ کا، آپ نے ہمیں ٹائم دیا، ہمیں جوائن کیا۔ ادا مئے گوما ہمراہداری کنگیا محمد جبران ایڈوکیٹ کہ استی ڈاکٹر ماہ رنگ بلوچ کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ چیئرپرسن ءِ، آئی نیمگا چہ کہ گوستگیں روچاں ایف I R king بیتا، ایئرپورٹ آئی ءَ را دارگ بیتا اور آئی ءَ چہ پد آئی ءَ استی سندھ ہائی کورٹ تہا رجوع کتا، اودا شتا وتی پٹیشن فائل کتگی کہ آئی ءَ را انلیگل اور غیر قانونی دارگ ہم بیتا اور آئی ءَ چہ پد ایف I R ہم کنگ بیتگاں۔ سجے سینیریو مئے دیما ڈسکس کتنت کہ کیس ءِ تہا چے بیت اور مزید چے پروسیڈنگ بیت آیوکیں وقتانی تہا۔ ہنی فی الحال آئی ہمے گو کہ ما ایف I R ءِ کواش ءِ نیمگا شتگیں کہ کواشمنٹ کنگ بہ بیت، بلے فی الحال ایف I R suspend کنگ بیتا اور آئی ءَ پروٹیکٹ کنگ بیتا کہ ہنی آئی خلاف کوئی ایکشن زیرگ نہ بیت لیگل وے ءَ، جب تک کہ ایف I R ایر ایں۔ انگا دیمترا بھی اشترا اے بابت ءَ گپ و تران کنی، وہد ءَ مئے گوما ہمراہ داری کنگ ءَ ڈاکٹر سمی دین محمد کہ آئی گوما بھی گپ تران کنی کہ آ اے بابت ءَ چے گوشیت مارا۔ السلام علیکم بانک۔ جی، وعلیکم السلام۔ بانک، شمارا وش اتک کنی پروگرام ءَ۔ بانک، انچو کہ ما نی گپ کنگ ءَ اتیں کہ گوستگیں روچاں استے 7 اکتوبر ءَ بانک ماہرنگ بلوچ استے روگا بیتا ادا چہ نیویارک ءِ نیمگا تو کراچی ایئرپورٹ تہا دارگ بیتا اور ایشی ءَ چہ پد آئی سرا ایف I R ہم بیتا۔ اگر گوستگی وقتا ما بچاری تو شمارا بھی انچو، جی۔ بانک، انچو کہ شمئے گوما گپ تران کنگے کہ گوستگیں روچا استے بانک ماہرنگ بلوچ روگا بیتا ایئرپورٹا، کراچی ایئرپورٹا چہ نیویارک ءِ نیمگا تو دارگ بیتا، اشترا ایف I R king بیتا۔ ایشی ءَ چہ پیشتر ما بچاری کہ شمئے گوما بھی انچو ہی بیتا، شمارا دارگ پدا ایف I R. شما چے سرپدے کہ اے ایف I R کنگے پشت ءَ وجہ چے بیتا؟ جی، پچر، ایف I R بہ بیت یا کہ منی پروگرام کہ من ڈنا جنیوا ءَ روگا بوتگاں، یک ایونٹ ءَ پارٹیسپیٹ کنگا، یا کہ ڈاکٹر ماہرنگ بلوچ نیویارک ءَ روگا بوتا، آئی ءَ را دارگ و نہ صرف مارا ایئرپورٹ ءَ دارگ، بلکہ اما دوئینانی کیس سمیلر بوتگاں۔ مارا 5 5 گھنٹہ ایئرپورٹ ءَ دارگ بوتا، مارا ہراس کنگ بوتا، مارا ترسینگ بوتا، مارا انٹیمیڈیٹ کنگ بوتا، باقاعدہ مئے پاسپورٹ زورگ بوتگ۔ سکا باز مزن پروٹیسٹ ءَ چہ پد مئے پاسپورٹ وقتے واپس کنگ بوتگ۔ انچو کہ ڈاکٹر ماہرنگ ءِ کیس ءَ شما سرپد ئے کہ ما انچو ایئرپورٹ ءَ چہ درہتا، چہ درندا شپ ءِ 12 بجہ ایئرپورٹ روڈ ءَ بہ پولیس و ایجنسی ءِ مردم اتکاں، ایشاں مئے گاڑی ءِ تہا زبردستی پترتاں۔ ایشاں مئے ڈرائیور کہ استے، آئی ءِ سر تشدد کو، ڈاکٹر ماہرنگ بلوچ ءِ موبائل فون و پاسپورٹ زرتاں برتاں۔ یا کہ اچ دو رند کہ ہما ایف I R بہ بیتیں کہ ڈاکٹر ماہرنگ ءِ سرا ملیر ءَ کنگ بوتا۔ ما ہمے سرپد باں کہ اے ریاست ءِ ہما ہتکنڈا استاں کہ ہما کہ ما توار کہ استے، ما ہما بلوچ ءِ کہ بزگیانی توار ءَ چست کنگ ءَ ایں، پورے دنیا ءِ دیما پیش دارگ ءَ ایں۔ بلوچ مرچی کجام حالت ءِ تہا گوزگ ءَ ایں۔ ریاست ما سمجھگ کہ چہ ہمیشی ءَ ترسگ ءَ ایں، خوف زدہ ایں۔ و آ صرف مردماناں ہمے وڑیں ہتکنڈہاں چہ روزانہ وڑے نہ وڑے ءَ کدی ایف I R کنتے یا کدی ایجنسیانی دست ءَ ترسینی، کدی راہ ءَ بند کنتے۔ تو ما سرپد باں اے ریاست ءِ جند ءِ وتی شکست ایں کہ ریاست انچو مجبور بوتا کہ نوں اے وڑے کسان کسانیں ہتکنڈا استعمال کنگا اے آوازانی ختم کنگ ءِ واسطہ، پروش دئیگ ءِ واسطہ۔ بلے اے ہنونیں کار نہ آں۔ ما دیستا کہ بلوچستان ءِ توکا ہرچ مردم بلوچ کاز ءِ واسطہ توار چست کنتے، گڑا آئی ءِ گوما ہمے رویہ استعمال بیتے۔ من بیتگا یا ڈاکٹر ماہرنگ بہ بیتے، مئے گوما صرف ہمے ہتکنڈا اے وجہ ءَ صرف استعمال کنگ بوتگن کہ ما بلوچ ءِ کہ است وشحالی ءِ گپا جنگا ءَ، ما بلوچستان ءِ مردمانی سرا بوتگیں ظلم و زوراکی ءِ خلاف ءَ گپ جنگا ایں کہ ہلاس بہ بی، ختم بہ بیتے۔ گڑا ریاست چوش کہ باز مردم استیں، آواناں دگہ طریقہ ءَ خاموش کنتے، کسے را رشوت دنتے، کسے را دگہ چیزے۔ ما انچو کہ ریاست درہیں نیمگا مئے کرا پروش وارتگ، نزان نوں کجام ٹیکٹکس استعمال کنگ بہ بنتے۔ بانک، نوں کہ ایف I R king بیتا، شمے سرا ہم پیسرا گوستگی وقتاں کنگ بیتا، انی پدا استی ڈاکٹر ماہرنگ سرا کنگ بیتا۔ شما چے سرپد اے ایف I R تہا استی چے بیتا اور شمے کیس کجا تک پروسیڈ بیتا، کجا تک رستا اور ڈاکٹر ماہرنگ سرا کہ ایف I R king بیتا، اے ایف I R بابتا شما انی کجا سندھ ہائی کورٹ تہا کہ پٹیشن لگائینتا، آئی تو چے رد عمل شما گندگا اے؟ جی پچر، اے ایف I R جند ٹوٹل بے بنیادیں ایف I R بوتا۔ اے ایف I R کہ ہما یک انڈیویجول مردمے ءَ کرتا، رندا مارا معلوم بوتا کہ اے ایف I R ہما مردما انڈیویجول ءَ کرتا، آئی ءِ جند وت قیدی اے، پولیس قیدی اے۔ او اے چیزا چہ سرپد بوت کناں کہ اے چے ماحول اے و چے the system اے ریاست کنگا اے، مردم ءِ وت سمجھا چہ ڈن در کئیت۔ و دومی اے ایف I R ہچ نوعیت نہ بوتا، صرف یکیں کارے کہ ترسینگ و انٹیمیڈیٹ کنگ، مردمان انگیج کنگ وتی کاراں چہ۔ و ہنچش کہ رندا پدا ہائی کورٹ ءَ کہ ایشی خلاف ءَ ڈاکٹر ماہرنگ شتیں، ایشی پری بیل ءِ واسطہ، ہائی کورٹ ءِ تہا، کراچی ہائی کورٹ ءِ تہا جج ءَ ہما اولی روچ ءَ اے ایف I R جند ڈسمس کو، اوشی اے چٹ یوزلیس ہے، و ایشی توکا ہچ وڑے جواز نیست ہے ایف I R ہے۔ او اے روچا کہ ڈاکٹر ماہرنگی سرا اے الزام جنگ بوتگ اتاں کہ آئی مچی کرتا، آئی مردمان ورغلائنتا، اے روچا تیوگیں روچا ڈاکٹر ماہرنگ کورٹ ءَ بوتا۔ جی۔ گڑا اے چٹ یک بے بنیادیں ایف I R ات، ایشرا جج ءَ ہما روچا ایشرا ڈسمس کو، ختم کو۔ او ڈاکٹر ماہرنگ ءِ ہما کہ ٹریول بین بوتا، آئی خلاف آئی اسلام آباد ءَ کیس جتا وتی کہ زی روچا آئی ہیئرنگ بوتا۔ او منی کیس ادا سندھ ہائی کورٹ ءَ بھی چلگا انت کہ آئی چار یعنی کورٹ ہیئرنگ بوتگاں۔ و چار کورٹ ہیئرنگانی توکا ہما ریاست مردم آتگاں، ایف آئی اے کہ مردم بوتگاں یا انٹیریئر منسٹر، ہما ہما مردم کہ کورٹ ءَ پارٹی جوڑ کرتگاں، آ تقریباً سئے پیشی ءَ چہ آیگا ترسگا بوتگاں کورٹ ءِ دیما آیگ و جمع بوگا۔ بلے چہ درندا کہ آ آتگاں گڑا آیاں ہمے گپ گوشتہ کہ مارا بس ہمے اطلاع رستہ، ہمے مارا یک لیٹرے ملتا ہوم ڈپارٹمنٹ بلوچستان ءِ نیمگا کہ اے مردم ءِ نام پاسپورٹ کنٹرول لسٹ ءَ مان کنگی۔ او انگتا یعنی دیمترا ما بلوچستان حکومت ما پارٹی جوڑ کرتا، نیکسٹ ہیئرنگ ءَ ما چاراں کہ ہوم منسٹر بلوچستان کئیت ءُ آ وتی چی جواب سبمٹ کنت۔ تو اے درہیں کارانی مقصد ہمیشی کہ اے چٹا بے بنیادیں کاراں او مارا ایئرپورٹ ءَ دارگ ءِ بھی ہچ وڑے قانونی و ویلڈ ریزن نہ بوتا۔ اچ درندا ایف I R بہ بندیں، کورٹ وت ہم اے گپا منگا ایں کہ ایف I R بہ بیتے یا شمارا ایئرپورٹ ءَ دارگ، اے چیزانی ہچ وڑے ویلڈیٹی نیست ایں۔ اے صرف اور صرف انٹیمیڈیٹ کنگ ءِ ہتکنڈاں یا کہ مردمانا وتی جند ءِ ہما کار بہ بیتے، اچھا کارا چہ انگیج کنگ، آوانا ڈائیورٹ کنگ۔ اچھا، بانک، شمے کہ اے شما سرپد ئے کہ پاسپورٹ زیرگ بیتگاں یا اے ڈولا، اے پاسپورٹ پدا ریٹرن دئیگ بیتگاں یا ایشانی بابت ءَ بھی شما کوئی رجوع کتا کورٹانی نیمگا؟ جی، پاسپورٹ واسطہ کراچی، سندھ ہائی کورٹ ءَ ما رجوع کرتگ ات، ڈاکٹر مہرنگی کیس حوالہ ءَ نیکسٹ ہیئرنگ ءَ آئی ءَ ہمے آرڈر داتگ کہ چیف جسٹس ءَ کہ ڈاکٹر مہرنگی پاسپورٹ آرگ بہ بیت۔ نو ما امید کنیں کہ برے دیمتر ادا پاکستان ءِ جج حکم بہ بنت یا کستے عدلیہ بہ بیت، ادا عدلیہ ءَ ما سرپد بن کہ ایجنسیانی نیمگ ءَ چے حیثیت است، بلے ما انگت ءَ امید کنن کہ جج ءَ ہما کہ حکم داتگ کہ ڈاکٹر مہرنگی پاسپورٹ آرگ بہ بیت، نیکسٹ ہیئرنگ ءَ بگندے نیکسٹ ہیئرنگ ءَ بیاراں و آئی ءِ پاسپورٹ ءَ ریٹرن بکناں، بلے انگت تک نہ داتگ اش۔ جی۔ بانک، انچو کہ شمانی گپ کو کہ ایشانا ایئرپورٹ ءَ دارگ اور ہراس کنگ، 5 گھنٹہ ءَ دارگ، پدا پاسپورٹ ءِ زیرگ، موبائل فونانی زیرگ، اے ایشی واسطہ بھی شما کوئی عدالت ءَ شتگے کہ ایشاں اے وڑا شمے گما کتا یا اے وڑا دارگ بیتا جو انلیگل ایکٹ کتگے ایشانی بابتا؟ جی ہاں، ہمے کہ پاسپورٹ کیس ہیں، ہمے یکیں کیس توکا، ہمے کہ پولیس ہراسمنٹ بوتا یا کہ ایجنسیانی آیگ شپ 12 بجا دارگ، مئے سرا تشدد کنگ، مئے گوما بدتمیزی کنگ، اے درہیں چیزانی کیس ءِ خلاف ءَ ما ادا ہائی کورٹ ءَ رجوع کرتگ کہ آئی ءِ یک ہیئرنگے بوتا، یکے دومی ہیئرنگ ءَ پدا ڈاکٹر مہرنگی موبائل فون و پاسپورٹ ہمے گوشگ بوتگاں، ہائی کورٹ ءِ نیمگا چہ آرڈر رستہ کہ آرگ بہ بنت۔ و ما چاراں برے دیمترا عدالت ایشی سرا چے نوٹس جاری کنت و ہما کہ کلپریٹ ہستاں آیانا سزا دنت یا آوانا اکاؤنٹیبل کنت یا نہ کنت۔ جی۔ بانک، انچو کہ شمے بھی گوستگیں رندا شمارا بھی دارگ بیتا، شمے بھی پاسپورٹ کے زیرگ بیتا، شمے پاسپورٹ پدا ریٹرن کنگ بیتا یا آئی بھی انگا تک پروسیڈنگ تہا ئی؟ جی، ہنچوش کہ سیم ڈاکٹر مہرنگی گوما بوتگا، ہمے وڑا منی گوما بوتگا کہ ما 5 گھنٹہ اودا نشتاں، ایشاں مئے پاسپورٹ زرت شتاں۔ او ما پدا آخر ءَ احتجاج کو، ما سوشل میڈیا ءِ سرا آتکا، ما سوشل میڈیا ءِ سرا لائیو چلائینت کہ ایشانی اے رویہ ءَ مارا دارگ بوتا۔ گڑا اچ رندا ایشاں پریشر محسوس کرت، منی پاسپورٹ ریٹرن کو۔ ہمے وڑا سیم ڈاکٹر مہرنگی گوما ایشاں ایشی پاسپورٹ داشتگا۔ او ہنچو کہ ڈاکٹر مہرنگ سوشل میڈیا ءَ آتیں، توار چست کو، ایشی سرا سک باز مردماں توار چست کو، یک پریشرے بلڈ اپ بوتیں۔ گڑا ایشاں ایئرپورٹ ءِ تہا ڈاکٹر مہرنگ ءِ پاسپورٹ واپس کو۔ بلے انچو کہ ہما چہ ایئرپورٹ ءَ واپس در اتاں، لوگ ءَ روگ ءِ نیمگا ایشاں ایئرپورٹ روڈ ءَ چہ ہمے یعنی اتکاں و گاڑی ءَ را ایشاں گاڑی ءِ چابی کشتاں، اولی سرا گاڑی ایشاں بند کو و پدا مئے پورا تلاشی گپت، مئے کرا بیگ استگ اتاں، ہرچی مئے بلانگنگز استگ اتاں، درو ایشاں پٹ و پول کتاں و ڈاکٹر مہرنگی ایشاں پاسپورٹ و موبائل فون، ہما موبائل فون ءَ کہ آ ویڈیو کنگا ات، ہمے کہ ریاستی کلپریٹ استگ ات، پولیس ایشی تہا گون ات، ہمے کہ ثبوت استگ اتاں، ہمے بنیاد ءَ آواں اے موبائل زرت و ڈاکٹر ماہرنگی پاسپورٹ زو، پرچا کہ آ ترسگ ءَ اتنت کہ ہچ وڑیں قانونی جواز نیستیں۔ اگر ڈاکٹر ماہرنگ کراچی ءَ چہ الگ نہ بوت ءَ روگ ءِ واسطہ، گڑا بلکہ دیمترا اسلام آباد ءَ چہ بروتیں۔ پرچا اے آیانی واسطہ یک بلاہیں سردردی ات کہ آوانی کرا ہچ قانونی جواز نیستگ ات کہ ڈاکٹر ماہرنگ ما چون بداراں۔ آوانی کرا یکیں ہتکنڈ ہمے پش کپتگ ات کہ یک شپ نیم ءَ آتاں، ہمے بیگانی تہا چہ ڈاکٹر ماہرنگی پاسپورٹ ءَ را کشتش، برتش و مارا ہراس کرتش۔ بالکل۔ اچھا بانک، شمارا لاسٹ ہمشی کہ شما کہ پٹیشن فائل کتا سندھ ہائی کورٹ ءِ تہا، ایشی تہا ہستی شما پروٹیکشن ہم لوٹتا، گڑا قانون نیمگا، کورٹ نیمگا چہ پروٹیکشن دئیگ بیتا شمارا؟ جی نا، ادا تو سرپد بئے کہ قانون و عدلیہ ءِ جند ءِ وتی بھی چکا حد تک ایجنسیانی نیمگا گپ زورگ بیتیں یا منگ بیتیں۔ مئے بس جہد ہمے بوتگ کہ مارا، ما چونا زانن کہ مارا ادا ہچ وڑیں ادارہ ادا پروٹیکشن دات کت نہ کناں۔ عدلیہ ہمے ریاست ءِ گیں، ہما ادارہ کہ مارا پروٹیکشن دے، ہما ہم ریاستی ادارہ و ایشانی پروٹیکشن ءَ چہ پروٹیکشن نہ بوگ ہم بہتر ہے منی خیال ءَ۔ پرچا کہ ما گیشتر آیانی پروٹیکشن ءِ توکا مزید سرویلنس ءِ توکا بوت کناں، بلکہ پروٹیکٹ بوت نہ کناں۔ و ما ایشی واسطہ ہائی کورٹ ءَ شتگاں، مئے ہیئرنگ بوگ ءَ یا ما نوں دیمترا پنچمی ہیئرنگ کئیت کہ آئی ءِ توکا ما ایکسپیکٹ کنگ ءَ ایں کہ یک کنکلوژن ءِ نیمگ ءَ روت مئے کیس۔ نوں ما چارن کہ برے آخری ہیئرنگ بیت یا اچ دو دیم گیشتر دراج چک کنت، پرچا کہ مارا کورٹانی نیمگا دیم دئیگ یا اے ہتکنڈانی مقصد ہمیش انت کہ ما عدالتانی تہا چکر بزیراں، برے ادا، برے اے پیشیا، برے آ پیشیا، برے اے جاگہ روگ، برے پولیس کرا۔ تو اے جس سمپل ہمیش انت کہ مئے کارانا ڈائیورٹ کنگ، مارا انگیج کنگ، مئے ہما کہ اصل مقصد استے، ہما اصل مقصد ءَ چہ مارا ڈائیورٹ کنگ۔ باز باز منتوار بانک شمئے، شما مارا ٹائم the, مارا جوائن کو، ادا مئے گوں ہمراہ داری کو کہ بانک سمی دین محمد کہ آ مئے گوں گپ تران کنگ ءَ، انچو کہ گوستگی روچا ما دیتگا کہ ڈاکٹر ماہرنگ بلوچ کہ بلوچ یکجہتی کمیٹی چیئرپرسن ایں، آ اور ڈاکٹر سمی اے گوستگی رندا اشی گوں ہمے بیتگا، ایئرپورٹ تا استے پاسپورٹ دارگ اور اشی ٹریول کنگا چہ دارگ بیتا۔ پدا ہنی ما دیتگا کہ اکتوبر ہنی یک ہفتگی ساریا گپ بکنیں تو ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ را استے دارگ بیتا، پدا ایف I R دیما اتکا، پدا اشاں استے سندھ ہائی کورٹ ءِ تہا استے وتی پٹیشن داخل کتا۔ مرچی ما گپ تران کو اے درستانی بابت ءَ، یکے تو سریں چہ مین مئے ایشو استے کہ آئینی ترمیم، ایشی استے بحران چے پیدا کئے اور مزنیں یک بحران ملک ءِ تہا ما گندگے، ہر جاگہ ما گپ تران کنیں، چست کنیں، گڑا آئینی ترمیم ءِ بابت ءَ گپ تران بئیگے کہ ایشی ضرورت چیا پیش اتکا، ایشی اثرات چیا۔ انچو کہ مہلوک ءَ گو اگاں اے ترمیم استے عوام ءِ واسطہ بہتر ایں، مہلوک ءِ واسطہ بہتر ایں، گڑا وہ اے بئیگ لوٹی۔ بلے اگاں اے ترمیم تہا استے مہلوک ءَ را گیشتر استے ٹارچر کنگ بی یا تکلیف دئیگ بی، گڑا چوشیں ترمیم ءَ چہ مہلوک آلریڈی ٹارچر تہا ای، مزید آئی ءَ را ٹارچر کنگ، ایشی پشتا ریاست ءِ چے وجوہات آں؟ پدا استے اے ترمیم ءِ کارگا چہ رند چے عدلیہ آزاد اے، آ وڑا آزاد بیتے یا مزید ججانی باروا جو گپ کنگ بئیگے، ہیومن رائٹس کہ استے ایش توکا استے آرٹیکل 199، اے درستانی تہا اگاں ترمیم بیتے گڑا ایشی ایفیکٹ چے بینتے؟ اور دومی سیگمنٹ تہا کہ ما گپ تران کو کہ ڈاکٹر ماہرنگ بلوچ صاحب ءِ کیس اور ایشی سرا کہ ایف I R بیتا، ایف I R ہنی فی الحال سسپینڈ کنگ بیتا اور آئی ءَ را استے پروٹیکشن ہمے دئیگ بیتا کہ ایشی ءَ را اریسٹ کنگ نہ بیتے، ایف I R بئیگے، ایشی عدالت تہا رجوع کتا، نی عدالت نیمگا چہ چے ڈیسیژن کئیتے، ہمشی سرا مرچی ما گپ تران کو، اے درو گپ بیتا۔ دومی ہبر کہ کے الیکٹرک وتی بدماشی ءَ کنگ ءَ، آئی ءَ کہ وش ءِ توار بند کنگ واسطہ یک دگہ ہتکنڈا ءَ زرتا کہ وش ءِ استے میٹر برتا اور ایشی ءَ چہ پد استے دو روچ ءَ اے سسٹم سجے آؤٹ کتا بیتا۔ آؤٹ ءَ چہ رند دو روچ تک سیٹلائٹ سسٹم مہلوک ءَ چہ استے دیر کنگ، بلوچ ءِ توار کہ بلوچ ءِ یکیں توارے وش نیوز، آئی ءَ را بند کنگ واسطہ نی کے الیکٹرک ءِ کرا دگہ راہ پشت نہ کپتا، آئی ءَ استے اے راہ زرتا کہ پیسرا و بل راہ داتگی بیتگی، نی استے میٹر کشتگی برتگی۔ پدا استے ہما ما اے گپ ءِ بھی مذمت کنیں اور ما ہمے لوٹیں کہ کے الیکٹرک ءَ را استے دارگ بہ بیت، ریاست نیمگا چہ، اسپیشلی سندھ حکومت نیمگا چہ کہ اے وڑے ءَ ہتکنڈا کنگ ءَ وش نیوز ءَ را دارگ واسطہ، اسپیشلی بلوچ ءِ توار ءَ را اے آئی ءَ بند بکنت۔ نی بدیت، من زینب بلوچ ءَ رضا، اللہ حافظ۔